۽ منهنجي سروس 70 سال مس ٿي وئي آهي. ڀٽي صاحب جي دور کان وٺي منهنجو فن هليو آهي. هر جڳهه تان ايوارڊ کنيا اٿم. اپر سنڌ جا مزاحيه فنڪار ٽوٽل ئي مقابلا ڪري ويا آهن، پر اڃا ايوارڊ ڪٿي هاريو ڪونه اٿم. اڄ اهو شخص جي ماني لاء حيران منهنجي ڪا مدد نٿي ٿي سگهي. حڪومت طرفان نه منهنجي حراست مهرباني ٿي سگهي. حسن صفا ڪجاسي ماڻهو سنڌي فنڪار آهن، سنڌ جا سنڌ صفا ڪجا. اسان سنڌين جو ڪو قدر ڪونهي فنڪارن جو. تڙپيو تڙپيو اندازو مريو وڃي مريا. مرڻ کان پوء اسان کي ڪهڙا جيڪو ٻار ڏيندا ٿا. جهڙي اسان کي نٿا سڌارين، تيار نٿا ڪرين، ٻئي کي پويان ڪيئن فن ڏينداسون؟ پوء جي فن مرندو وڃي نه اسان جو. صحيح ڳالهه بلڪل، هتي قدر ڪونهي فن جو ۽ ڪير به جيڪو سو توهان جي وار لهڻ وارو ناهي هتي. ڪو ڪونهي. 1040 نمبر ڪيسٽ واليوم ۾ منهنجا لاء. 1040 نمبر ڪيسٽ واليوم، آڊيو ڪيسٽ جيڪو سو رڪارڊ ڪئي وئي. رڪارڊ ڪندم. ۽ ڪيتري وڊيو ڪيسٽ به هونديون، توهان جا وڊيوز به آهن انٽرنيٽ تي ڏٺا آهن مون. صحيح ڳالهه. پر اڄ اسان جو قدر نه آهي. تڙپيو تڙپيو بيمار ٿا پيون. هاڻي اسان کي هلڻ ته هي آهي. توهان سائين هينئر ڪهڙي بيماري آهي توهان کي؟ اسان کي يار دم جو حساب ٿي ويو بابا. اڇا. مولا جا ڪرم آهن. اسان کي سنگت جيڪا آهي چاهي گورنمينٽ جي طرفان ڪجهه ڪونه ٿو ٿئي. پر سنگت جي حساب سان ڪا واهر حساب سان واهر ڪري ٿي سنگت جاڙي. صحيح. اها مدد ڪندي آهي. الله حياتي ڏي مقصود صاحب کي. صحيح. رب ڪري چڱو مڙو ڏي منهنجي ٻچن سان. منهنجي وار سٺي لهي ٿو. ڪير؟ مقصود صاحب. مقصود؟ لوهار. مسعود لوهار. مسعود لوهار. مسعود لوهار سٺو. جي ها. صحيح صحيح. الله ان کي نوازيو آهي. صحيح ڳالهه. سٺي سنڀال لهي ٿو منهنجي. ها. ۽ ٻيو به دوست آهي يا هڪڙو ٻه دوست جيڪي آهن. صحيح. سي سٺا آهن ويچارا پنهنجي پگهارن وارا آهن. صحيح. زميندار هو ڪونهي. پر منهنجي سنڀال ۾ لهن پيا. شابس منهنجي ماڻهن کي هجي. لک قرب انهن جا مون تي ٿورا آهيان انهن جو شڪر گذار آهيان. منهنجي ٻچن جو شڪر گذار آهيان الله ڪري سکيا هجن. باقي گورنمينٽ جي طرفان مون کي ڪا مدد ڪانه ٿي ملي. صحيح. نه مون کي گلي جي مدد ٿي ملي. جي جي. اڇا گلي جي حساب سان ڪيئن؟ گلي مون کي نٿي ملي جنهن جڳهه تي ويٺو آهيان. جنهن تان جو گهر آهي ان جو ڪو رستو ڪونهي؟ رستو نٿا ڏين. اڇا پوء هينئر تان ڪيئن گهر ۾ اچو وڃو ٿا ڪيئن ٻاهر نڪرو ٿا؟ بابا آهي ورڪشاپ ٺهيل آهي، ورڪشاپ جو گري ٺهيل آهي. صحيح. انهيء مهرباني ڪئي آهي ويچاري سان ڀت ٽوڙي سان مون کي گس ڏنو آهي. اڇا ڀت مان جيڪي مون وٽ سوراخ ڏٺو ان اڇا ٻار ٻچو ڪيئن مٽيندو هوندو؟ سڀ ان سوراخ مان تڪليف سان مٽون. الله پناهه ڏي خدا نه خدا کان. سڀاڻي جيڪڏهن هو گهر ٺهرائي ٿو اتي. ته پوء اسان جي جڳهه ڪانه ٿي ملي. جي برسات وسيو ٿي وڃي. ته پاڻي ان ۾ جمع ٿيندو هوندو. پاڻي ۾ جمع اچي ٿي اسين وڃون ڪيڏانهن. صحيح. سڀاڻي هيڏانهن خدا نه خدا ڪو مرڻو جهرڻو آهي به سهي. صحيح ڳالهه. ڪو ماڻهو ٿو مري وڃي ته اسين پاڏي تي کڻي نڪرون يا ڪو ٽريڪٽر جي بيهاريون ان ۾ وجهي رک سوڪي تي جهليون تڏهن وڃي ڪاٿي گلاري. صحيح ڳالهه. اها وار اسان جي مدد ڪريو گورنمينٽ. صحيح. پيرايو مرزا صاحب کي. صحيح. انشاء الله توهان جي ويڊيو جيڪو اسان نيٽ تي موڪلينداسون سڀئي دوست ڏسندا باشعور عوام ڏسندي. اسان کي مالي مدد جاني مدد اها کپي جو مون کي سڀ ڪجهه آهي ۽ منهنجو ٻچڙو ٻچڙا آهيان مون کي ٻڌايو ته دادا نه تنهنجو ڪو شاگرد ڪو ٻيو ڪير ٿيندو. صحيح. يا ڪو پويان ٻچو ڪو پٽ ڪو ڀاء ڪو جوائس ڪيئي فن ڏيون اسان جي پنهنجي فن جو قدر ڪونهي باقي ٻئي کي ڪيئن ڏيندا. توهان پنهنجي پٽن مان ڪنهن کي اهو فن ڏنو آهي؟ نٿا ڏيون نه. ته منهنجو قدر ڪونهي باقي منهنجي پٽ جو ڪهڙو قدر. صحيح سڀاڻي اهو به توهان وانگر ائين جيڪو سو پيو آهي لاوارث ٿي هلي نه ڪو وارث ڪرڻ وارو ڪير نه هجي. تنهن جي ڪري اسين ڪنهن کي فن ڏيون ڪونه ٿا. اسان پنهنجي حالت جي ڏسون ٿا ٻئي کي ڪيئن چئون. صحيح. ته ٻئي مزدور جڳهه نه کڻن ويچارا. اڇا سنڌي عوام جي لاء توهان جو ڪهڙو پيغام آهي؟ اسان جو پيغام اهو آهي ته سنڌ سڀا جا جيڪي آهن اسان جي مدد ڪن ۽ اجارين فن کي. اڇا سنڌ جي شان ۾ توهان کي ڪو بيت ڪو سٽون ياد آهن؟ ها ياد آهن. جي ٻڌائڻ پسند ڪندو؟ لطيف سائين جو ڏور آهي. جي جي ارشاد. ته ٻگهه توکي سن ۾ ڪي سڪندي سال ٿيا. ٻگهه توکي سن ۾ سڪندي ڪي سال ٿيا. ٻگهه توکي سن ۾ ڪي سڪندي سال ٿيا. تنهنجو چاهه چلڙ سان تو لڌو ڪين لال. ٻگهه جي بتال ماڻڪ ڏسي موٽيس. سائين وڏي وڏي مهرباني دوستو اسان سنڌي مزاحيه فنڪار. لاڙي مزاحيه فنڪار سائين نٿو ڪهيري سان ملاقات ڪئي، ان جو حال اوريوسين ۽ هو اڄ ڪهڙي حالت ۾ آهي، ان کي گورنمينٽ ڪيئن وساريو آهي، سنڌي باشعور عوام ڪيئن وساريو آهي، اهو سڀ توهان جي سامهون آهي.